آهي ساماجڪ سدڀاء جو ڏڻ هولي. ساماجڪ سدڀاء جو ڏڻ هولي، هولي پيار، ڀائيچاري ۽ ساماجڪ سدڀاء جو پوتر تيوهار آهي، جيڪو سڀني رنگن کي گڏ ڪري ايڪتا جو پيغام ڏيندو آهي. پراڻي رنجشن کي وساري هڪ ٻئي کي ڀاڪر پائي ۽ ڀيدڀاء کي ختم ڪري سماج ۾ خوشيون ورهائڻ جو موقعو آهي. وسنت رتوء جي آمد ۽ ساماجڪ تالميل جي مضبوطيء جي علامت آهي. هولي خاص طور تي برائيء تي نيڪيء جي فتح ۽ بسنت رتوء جي اچڻ ۽ راڌا ۽ ڪرشن جي پيار جو جشن ملهائڻ لاء ملهائبي آهي. وسنت رتوء جي پنچميء تي ڀارت ديش جا هاري جڏهن پنهنجي محنت جو نتيجو پنهنجين ٻنين ۾ لهرائيندڙ فصلن جي روپ ۾ ڏسندا آهن ته هو باغ باغ ٿي ويندا آهن. اهي خوشيء ۾ هڪ ٻئي تي رنگ اڇالي ڪري هڪ بي مثال تيوهار ملهائيندا آهن، جنهن کي هولي چئبو آهي. هولي ملهائڻ لاء سڀ کان مشهور ڀڳت پرهلاد ۽ هوليڪا جي آکاڻي آهي، جيڪا برائيء تي اڇائيء ۽ ڀڳتيء جي جيت جو پرتيڪ آهي. هن ڪٿا مطابق ڀڳوان وشنو جي ڀڳت پرهلاد کي ڀڳوان وشنو جي ڀڳت پرهلاد کي ختم ڪرڻ جي ڪوشش ۾ هن جي پڦي هوليڪا باهه ۾ سڙي وئي، پر پرهلاد سلامت بچي ويو. گهڻا ماڻهو هوليء کي اگني ديوتا جي پوڄا جو ڏينهن سڏيندا آهن. پراڻن جي ڪٿا مطابق ڀڳوان شنڪر جڏهن پنهنجي ڪروڌ جي باهه سان ڪامديو کي ڀسم ڪيو هو، تڏهن کان هولي ملهائي ويندي آهي. ڪٿي ڪٿي هن کي ڀڳوان شري ڪرشن ۽ راڌا جي پريم جي روپ ۾ به ملهايو ويندو آهي، جيڪو برابري ۽ خوشيء جو سنديش ڏيندو آهي يا وري ڪرشن پاران راڪشسي پوتنا کي مارڻ جي خوشيء ۾ ملهايو ويندو آهي. هوليء جي ڏينهن ماڻهو پراڻا گلا شڪوا ڀلجي ڀاڪر پائي پريم جي رنگ ۾ رڱجي ويندا آهن. راجا پرٿو جي ڪال ۾ ڊونڊي نالي جي راڪسياڻي جي آکاڻي هوليڪا ساڙڻ سان جڙيل آهي. هڪ راڪسياڻي کي ٻار تمام گهڻا وڻندا هئا. لڪي لڪي اچي ٻار کڻي ويندي هئي ۽ انهن کي کائيندي هئي. هڪڙي ڏينهن ماڻهن انهن کي پڪڙي ورتو ۽ چونڪ ۾ وچ ۾ هڪ وڏو ڪاٺين جو ڍڳ ڪٺو ڪري هن کي جيئرو ساڙي ويا. هوليء کي سڀني ڌرمن ۽ ورگن ۾ ڪنهن نه ڪنهن نموني سان ملهائڻ جي پراچين پرمپرا آهي. اچو اسان هولاشٽڪ جي معنيٰ سمجهون. هولي جا اٺ ڏينهن جيڪي ڦڳڻ شڪلا اشٽمي کان وٺي هوليڪا دهن ست نارائڻ تائين هلندا آهن. هن ۾ هندو ڌرم ۾ مانگلڪ ڪمن کي اشڀ ڪال جي طور مڃيو ويندو آهي جنهن ۾ شادي، مهورت ۽ نئين گاڏي، گهر جي خريداري جهڙا 16 سنسڪار نه ڪبا آهن. هوليء جو ڏڻ خوشين جي علامت آهي، پر هن کي غلط طريقي سان ملهائڻ صحت ۽ ساماجڪ مريادا جي لاء نقصانڪار ٿي سگهي ٿو. راساينڪ رنگن جو استعمال، جيڪي ماڻهو رنگ نه لڳائڻ چاهين انهن تي زبردستي رنگ وجهڻ، زالن سان گڏ اسڀيو ويوهار ڪرڻ، جانورن تي رنگ ڦٽي ڪرڻ ۽ نشو ڪري گاڏي هلائڻ هولي ملهائڻ جا خاص غلط طريقا آهن. هنن عادتن سان اسان کي بچڻ کپي. هوليء تي ڀلي ڪري به هي غلطيون نه ڪرڻ کپن. هنن ۾ سڀن کان پهرين آهي گريس وارا رنگن جو استعمال. پڪا ۽ ڪيميڪل رسائنڪ رنگن جو استعمال نه ڪرڻ کپي. ڇو ڪه هي پنهنجي چمڙيء ۽ وارن کي نقصان پهچائيندا آهن، هن جي بدران اسان کي قدرتي گلال جو استعمال ڪرڻ کپي. قدرتي رنگن جي هولي کيڏڻ چمڙيء ۽ اسان جي پرياورڻ لاء محفوظ، خوشبودار ۽ صحت سان ڀريل هوندي آهي. اسان گهر ۾ ٽيسوء جي گل، هيڊ، چقندر ۽ سائي ڀاڄيء جهڙي شين جو استعمال ڪري گلن ۽ ڀاڄين سان 100% هربل ڳاڙهو، پيلو، نيرو ۽ سائي رنگ جو گلال ٺاهي سگهون ٿا. اسان جي لاء هي رنگ صرف اسان جي چمڙيء لاء ئي نه محفوظ آهن پر اسان جي صحت لاء به سٺا ٿيندا آهن. سنڌي سماج ۾ هي رنگ رنگيلو تهوار ملهائڻ جي پرمپرا ٻين سماجن کان الڳ آهي. هوليء جي پهرين ڏينهن سنڌي سموداء ۾ گانء جو سڪل ڇيڻو کڻي ٽڪڙا ٽڪڙا ڪري رکبو آهي. انهن ٽڪڙن مان هڪ ڇيڻي جو ٽڪڙو پنهنجي مهراج جي گهر کڻي وڃبو آهي. ان کان پوء اهو هڪ ڇيڻو مهراج جي گهر مان ٻاري ڪري پنهنجي گهر کڻي اچبو آهي. هن ٻريل ڇيڻي سان گهر ۾ رکيل ڇيڻن جي ٻين ٽڪڙن کي هوا ڏئي ڪري تغاريء ۾ ٻاربو آهي. اسان ڏٺو آهي ننڍي هوندي کان ئي اسان جي مائر مان ڏٺو آهي تغاريء ۾ کڻي ايندا هئا ۽ اهي ڇيڻا ٻاريندا هئا ته اهي سڀ يادون اچي ويون جيڏي مهل مان اهو سڀ لکان پئي. هن کي ٻارڻ لاء ڪنهن به طرح جو تيل ڪم ۾ ڪونه آڻبو آهي. پوء اسان گهر جي سڀن ڀاتين جي ڳڻپ کان هڪ وڌيڪ مٺي ڪوڪي جو اٽو ڳوهي ڪري ان ۾ ڳڙ ملائي ڪري مٺو ڪندا آهيون. هن مٺي اٽي جون چاڻيون ٺاهي ڪري ان کي ڪوڪي وانگيان ويلي ڪري انهن ڪچين ڪوڪين جي چئني پاسي سوٽي ڌاڳو ٻڌبو آهي. پوء انهن ڪوڪين کي ڇيڻن واري دونيء ۾ پچايو وڃبو آهي. انهن ڪوڪين کي مٺو لولو چئبو آهي. انهن ڇيڻين انهن ڇيڻن واري باهه ۾ پچائڻ واريون اهي ڪوڪيون ٿلهيون ٿينديون آهن. سنڌي پريوارن ۾ ٺاهڻ وارين انهن ڪوڪين ۾ خاص ڳالهه اها ٿيندي آهي ته ڪوڪيون خاص ڳالهه اها ٿيندي آهي ته ڪوڪيون ڪيتري به پچي وڃن پر ان تي ٻڌل سوٽي ڌاڳو ڪونه سڙندو آهي. ڪوڪي پچائڻ واري زائفه ڪوڪي پچائڻ وقت انهن ڪوڪين کي ٿالهه ۾ رکندي ويندي آهي. ان کان پوء آڙي پاڙي مان ٻين زالن کي گڏ ڪندي آهي. سڀ زالون گڏ ٿيڻ کان پوء ڪوڪيون پچائڻ واري زائفه ڪوڪين وارو ٿالهه پنهنجي مٿي تي رکي رکندي آهي. پوء سڀ زالون ان ٻريل دونيء ۾ ٻير ۽ جوئر جا ٻير ۽ جوئر جا داڻا ڦٽي ڪري باهه جي چئني پاسي چڪر ڪاٽي گيت ڳائينديون آهن ته هوليڪا ماتا ڪنجائي کل جو خير، ٽن ورڻن جو خير، سڀنين جو خير، ديس پرديس رکشا ڪجانء، سڀنين کي وڌائجانء. اهو گيت ڳائيندي ڳائيندي سنڌي زالون ٻرندڙ باهه جي دونيء جي چئني پاسي ست ڦيرا لڳائينديون آهن. هن ڏڻ تي نئين ڄاول ٻار کي هوليڪا جي چوڌاري ٽي ڦيرا ڦيري هوليء ۾ ناريل وجهي پاڻيء جا ٽي ڀيرا ڇنڊا هنيا ويندا آهن. نئين ڄاول ٻار کي مستڪ يا ڳل تي رک، بسم، لڳائي ويندي آهي. ائين ڪرڻ سان ڪا ميري وديا، پريت آتما، ٻار تي اثر نه ڪندي آهي ۽ ڪا به راڪاسي شڪتي ان کي ڏک نه پهچائي سگهندي آهي. اهڙو ماڻهن جو وشواس آهي. هولي ٻارڻ وقت دماغ ۾ جن به براين جو واسو ٿيل هوندو آهي، ان جو تياڳ ڪرڻ جو سنڪلپ ڪيو ويندو آهي. آخر ۾ پلئه پائي پنهنجي گهر جي وڏن کي پيري پئي آسيس زالون وٺنديون آهن. پراچين پرمپرائن جي مطابق دونيء جي سڄي رک کي خاص ڪري ڪمرن جي ڪونڊن ۾ ڇڙڪي اچبو آهي. هوليء جي ڏڻ ۾ خاص ڪري اسان گيهر، پڪوڙا، گلن جا پڪوڙا ۽ گجيا کائيندا آهيون ۽ ايندڙ مهمانن کي به کارائيندا آهيون. ڌيئرن ڀينرن کي هوليء جو ڏڻ موڪلبو آهي ۽ ڌوريء ڏينهن اگر شهر ۾ آهن ته روٽي به موڪلائبي آهي. ڏڻ ۾ وڳا، خرچيون، مٺايون، آلو فروٽ، سڪو فروٽ، گڏ گيهر، گجيا، سموسا، رنگ، گلال، پچڪاريون، غبارا، رنگين ٽوپيون ۽ سمرڌي انوسار سون جي شيء به ڏيئي سگهجي ٿي ڌيئرن کي. مندرن ۽ ٽڪاڻن يا پنچائتن ۾ ڊم ۽ بالٽين ۾ مٺو پاڻي ڀري ڪري ان ۾ معمولي ڀنگ گهوٽي ڪري وجهي ڇڏبي آهي. هن ڏينهن مندرن ۽ ٽڪاڻن ۾ اچڻ وارن سڀنين ماڻهن کي سکو سيسا پرساد جي روپ ۾ ورهائبو آهي. پريوار جا رشتيدار دوست پاڻ ۾ گڏجي ڪري گولو ٺاهي ڪري بيهندا آهن. هن پريم پيار جي رنگن جي ڏڻ ۾ اهو به چوندا آهن ڪي ڪنهن گهر ۾ اگر ڪو غمي ٿي هجي ته ان گهر ۾ رشتيدار، سنگي ساٿي سڀ گڏ ٿي ڪري ويندا آهن ۽ پريوار جي ماڻهن کي گلال هڻي ڪري مٺو وات ڪرائي گلال جو تلڪ هڻندا آهن ۽ انهن جو ڏڻ سٺي نموني ملهارائي ايندا آهن. ڇهه ها ها چار چار پهرين ۾ چار ۽ اڳ ۾ ڏڻ ملهائڻ جي ريتن ڀلي ۽ پنج هلو رواجن پنج ۾ ڪيوس. گهڻو فرق اچي ويو آهي. هولي ملهائڻ ۾ به هڪ هي هي به بدلاء آيو آهي ڪي اڳ ۾ گٽيل گڏيل ڪٽنب هوندا هئا. ننڍا وڏا ٻار سڀ رات جو اوجاڳا ڪري ڍول تي ناچ ڪندا هئا ۽ گڏ رانديون ڪندا هئا ۽ هاڻي هن ۾ گهڻي بدلاء اچي ويو آهي. ايڪل پريوار ٿي رهيا آهن. اسان ڏسون ٿا ڪنهن جا ٻار وديش ۾ رهندا آهن ته اهي ماڻهو پنهنجي آڙي پاڙي وارن سان گڏجي ڪري دوريء جي ڏينهن سنيهه ملن جي روپ ۾ هولي تمام سٺي نموني ملهائيندا آهن.